تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 434. در این برنامه مجید نجاحی، کامران داروغه و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه چهارگاه می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 434 تک‌نوازان.